اهڙي سهڻي ڳالهه ڪر جو دلڙي ٺري پوي اهڙي سهڻي ڳالهه ڪر جو دلڙي ٺري پوي وڄا اهڙو ساز کي وڄا اهڙو ساز کي ويندڙ وري پوي اهڙي سهڻي ڳالهه ڪر. ڪو شرم هوندو آ، ڪو حياء هوندو آ، نه حياء آهي نه شرم آ. ڪم لهي ويا، حياء ڪر، غيرت ڪر، ڪو ڪم ڪار ڪر، ماڻهو ٿڪون ٿا هڻن، اڙي هاڻي ٿڪون ٿو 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 ٿا ڪن. بي شرم بي حياء، ڪو ڪم ڪر. واهه، مان جي ته دل چئي ٿي مان سڄو ڏينهن ڪم ڪيان، خبر ٿئي نه ته مان ڪيترا ڪم ٿو ڪيان. مان کاوان به، مان پيان به، مان گهوٽيان به ۽ پوء وري. بس! دڪان بند ڀونڪڻ واري جيڪا هيڪا هڪڙي ڳالهه ٻڌ، مان تنهنجو ڇاهيان ڙي، ٻڌاء ڇاهيان. پڻهين، پڻهين، پڻهين. مطلب تون منهنجو پيء آهين ته ماڻهو چوندا آهن نه پڻهين هيڏي ويو اٿئي، پڻهين هيڏي ويو اٿئي ته مان اڙي ياد. انهيء کي پڻهين نه چئبو آ، بابو چئبو آ. ها اهو اهو جيڪو گابو اهو اڳ ۾ هوندو هو نه اسان وٽ ڏاڏي کپائي ڇڏيو پر ان پئسا ڪونه ڪيا تون به الائي ڪندي الائي ڪونه ڪندي ان ڪري مان ڇا ڪيان. اڙي هيڏي ڳالهه ٻڌ، حقيقت ۽ صحيح صحيح ڳالهه ٻڌاء، تون منهنجو پٽ هين يا ڪنهن مشڪري جو پٽ هين؟ امان به چوندي آ ته آهين ته مئا الائي ڪنهن جو پٽ، مان چوندو آهيان آهيان ته پنهنجي بابي جو پر الائي ڇو خبر ناهي توهان پاڻ ۾ ڪونه ٿا ٺهو نه ابا تون به سڄي زندگي ڀر ڀر ڇڻو جهنگ مچائڻ کان سواء توکي اچي ڪجهه ڪونه ٿو روز ڦڏا روز فساد ڇڏين ته ڪنهن به شيء کي ڪونه. اڙي پيء کي ڳالهائڻ ڏي، جي پيء نه ڳالهائيندو ها ته حقيقت ڏي توکي وٺي ڪيئن ويندو؟ وٺي ويندي ته تون صبح جو نڪرين ٿو اها لٺ هٿ ۾ اٿئي ٻنيء تي هليو ٿو وڃين، ايڏانهن پريون چڪر ڏئي اڌ ڪلاڪ مني ڪلاڪ کان پوء ٿو موٽين مون کي ڪڏهن. اصل مسئلو خبر ڇا آهي؟ الائي. هن لٺ جو ڪم جيڪو مان وٺان ٿو نه لٺ کان. جي. اصل ۾ تنهنجو مٿو ڦاڙيان هن لٺ سان. تڏهن تڏهن سڌرندين. بي سڌريا اڻ سڌريا الائي ڇا وغيره وغيره مون توکي وڏيون گاريون ڏنيون پر تون سمجهي ته وري کلي پيو. شرم حيا اسان کان ٻه ڪلوميٽر پري رهندو آ انهي جي ڪري اسان ڏي اچي ئي ڪونه ٿو. باقي رهيو ڪم ڪار ڇو ته بابا مان ڪم ڪونه ڪندو سائين تغاري کڻان ٿو مٿي ۾ سور پڄي ٿو وڃي انهي جي ڪري مون چيو تغاري کي ڇڏ مزوري ڪا سٺي ملي ته ماڻهو کڻي مزوري ڪري. تغاري ضروري ناهي ٺيڪ آ نه ڪر، مٿي ۾ سور ٿو پوي، مٿي کي ڪوازي تي چڙهندي ڦيري ايندي هوندئي، ها نه مسئلا آهن نه، ها اهي خانداني مرض آهن، مان مان به ائين هوندو هوس، ڪارو اٿئي منهن، ڳالهه ٻڌ، چڱو تون تغاري نه، هڪڙو ڪم مون تنهنجي لاء هٿ ڪيو آ. چئو تون چئو، مان جي پيء کي جواب ڏيان ته مان قيامت ۾ ڏٺو ٿيان، تون ائين چئو. ڇو نٿو چوين، جي مان ڪم مان جواب توکي ڏيان ته مان پيء جو پٽ ئي ناهيان، ائين چئو، چئو. مطلب مان جواب ڏيان ئي ڪونه ٿو ته مان ائين ڇو چوان. معنيٰ نيت ۾ ٻلو اٿئي نه؟ نه، ٻلي ۾ نيت، منهنجو مطلب آهي ته جواب مان ڏيان ئي نه ٿو نه. ابا. هاڻي ٻڌ. ماڻهو ڇا چوندا ته پيء بيٺو آ پٽ ويٺو آ. نه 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 اها عزت منهنجي نه ڪر. منهنجي عزت مران ٿو ويهان ٿو. لٺ جهل لٺ. هاڻي بس. جي. هاڻي ڳالهه ٻڌ. لٺ ڏي. لٺ ڏي هٺ ڇڏ ڪم ڪار تي وڃ. ڪم ته ٻڌايو مين ته ڪو سٺو ڪو مزوري وارو ڪم ملي. صفا سولو مزي جو مزو ڪم جو ڪم ڪمند کائيندين ڪمند کائڻ جو ڪم آ. بس پوء ڪمند کاوان اها مزوري آ پئسا ڪير ڏيندو. پر ڪمند کي ڪندين ڪيئن خبر اٿئي؟ ڪيئن؟ ڏاٽري سان ائين معنيٰ ڪمند ڪيريو ها ان کان پوء چلهه. اڇا چلهه ڪمند جي. ها. اتي کوڙ مزور ٻيا به ڪن ٿا منهنجي جاء متان نه هجي. هڪڙي ڳالهه ٻڌ، آفيس ۾ ڪونه ٿو موڪليانء، بس ۾ ڪونه ٿو موڪليانء جي سيٽ خالي ڪانهي ڪا. ڳالهه ٻڌ، رن ناهين جو مردن ۾ ويندين ته شرمائيندين. توکي وڃڻ کپي، هر ڪم حال ۾ توکي جيڪو آهي ڪمند جي اها ڇلهه ڪرڻي پوندي. هل، ٺيڪ نه آ ته بابا. نه ته ٻي صورت ۾ هن گهر ۾ ٻيهر آئين نه، پوء ائين سمجهه در تي مان نه هوندس، ڪارو ڪتو هوندو. ٺيڪ آ، مان اڄ کان پوء تنهنجو چوڻ ڪيان ٿو، مان ڪمند جي ڇلهه تي ويندس، پر مون وٽ ڏاٽرو ڪونهي نه. ڇا ٿيو آ تو واري ڏاٽري کي؟ مان جو وٺي ڏنومانء. اهو ڏاٽرو گهڻا ڏينهن ختم ٿي ويو. ڳن ڀڄي پيس، ڏنڊا چٻا ٿي ويس، ڏاٽو ڏاٽو نه رهيو آ، هاڻي الائي ڇا ٿي ويو آ. ڪم ته ورتوئيس ڪونه، هي ڀتر ۾ هڻندو وتيس ڇا؟ بس اهو وڃان ٿي ويو، ڇڏ ان کي ڇڏ، تون پاڻ وارو ڏاٽو ڏي ته مان وڃي ڪمند جي ڇلي. خبردار! منهنجي ڏاٽي جي نالي اڳتي پنهنجي جيڪا زبان اٿئي نه، ڪني ڪاري زبان، ان مان نه ڪڍجانء. مان پنهنجو ڏاٽو قطعي نه ڏيندم، نه ڏيندم، نه ڏيندم. پوء مان به مجوري آنٺو ٿو ڪيانء، ڏاٽو نه ٿو ڏي. پيء ٿي پٽ کي ڏاٽو نه ٿو ڏي. ڏاٽو مٺو اٿئي مون کان وڌيڪ. معنيٰ آخر منهنجي تون ڏاٽي جي پويان پيو هئين. بابا ڏس نه هاڻي تنهنجو ڏاٽو منهنجو ڏاٽو ٿيو نه. منهنجو مطلب آ پيء جي شيء اولاد جي شيء ٿي نه. سڀاڻي تون سڀاڻي مري پوندين ته تنهنجون سڀ شيون منهنجون ٿيون نه. هينئر مان هينئر ئي مران ٿو، تون ڏاٽو کنيو هليو وڃ. مطلب آ ته مان ڇل ڪري موٽي اچي وري ساڳي جاء تي رکندس، ايترو ته مان واعدو ڪري سگهان ٿو نه. بس صحيح آ، هاڻي ڳالهه ٻڌ. تنهنجو ڏاٽو ٺپيل آهي. ڏندا اٿس، پر هڪڙي ڳالهه ٻڌ، خبردار! ڇل ڪجانء، ڪمند ڍير ڪري ڇڏجانء، پر ڏندو ڪو ڀڳل هوندو نه، ڀلي تنهنجي ٻانهن ڪٽيل هجي، پر ڏندو ڀڳل هوندو ته ڏند سڀ ڀڃيندومانء. منهنجو به توسان واعدو آ، تنهنجي ڏاٽي سان ڪمند تي ويندس، ڪمند جي ڇل ڪندس ۽ شام جو ست اٺ سؤ رپيا کڻي ايندس. تنهنجو ڏاٽو به سلامت واپس کڻي ايندس ۽ جٿي چوندين اتي رکندس. ڳن به نه ڀڃڻ سان صفا مون تي ويو هين. اڳي مون کي شڪايت هئي ته تون پنهنجي مامن تي ويو هين، پنهنجي ماء تي ويو هين. نه بابا، تون مون تي ويو هين. شاباس منهنجا ٻچا. ۽ هاڻي مون کي ٻڌاء ته ڏاٽو ڪٿي رکيل آهي؟ ٿورو اٿندين هيڏانهن ٻڌي، جارو آهي نه، جاري جي هيٺان جاري آهي، ان جاري جي هيٺان هڪڙو ننڍڙو جيڪو آهي اسٽول پيو آهي، ان اسٽول ۾ ڏاڪڻ، او سوري ڇا چوندا آهن، او ڇا چوندا آهن؟ ڏاٽرو. ڏاٽرو پيل آ. هيئن ويندين. جارو آ وري ان جي هيٺان جارڙي آ، جاري اسٽول آ، اسٽول ۾ تنهنجو ڏاٽرو پيو آ. پيو آ. بس اهو ڏاٽرو کنيو آئون وڃان ٿو ڇلهه تي جيڪڏهن ڪو ٻيو دوست يار مليو ان کي به منٿ ڪندس ته ڀلي هلي روزي ڪري پنج رپيا ڪمائي. بابا دعا ڪر ته تنهنجو پٽ ڪمائڻ وڃي. دعا ڪٿان ڪيان اڳيان پويان؟ او هتي ٺپڪي چاڙهه. هل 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 دعا ٿي دعا ٿي دعا ٿي. بس بس. ۽ مٿي هڻ دعا ڪير مٿي ۾. اهڙي دعا ڪر ائين چڱا آهو. ايترو ٿڪ مزوريء ۾ ڪونه ٿيندو جيترو بابي جي لٺين ۾ آ. اولاد گڏ ابا جيڪڏهن هلو روزيء تي هلي ڪرايانو ڪمند ۾ وٺي هاڻي هلانو. تون وڃ روزي ڪر دعوتي.